به شما نوید و وعده تمدن بزرگ با جزئیاتش به شما میدیم و دیگران فکر میکنم که به شما وعده وحشت بزرگ بدن. ما گفتیم تازه 11 سال دیگه میرسیم به دروازه های تمدن بزرگ. من نیز پیام انقلاب شما ملت ایران را شنیدم. With the Shah gone, Iran is still in turmoil. The army opened fire today on mobs still rioting in the streets, killing 20 or more. There were many resignations from the Bakhtiar government. About 15 members of the parliament quit. 8 foreign ambassadors were fired. Ardeshir Zahidi, ambassador to the U.S., resigned. And it is still highly uncertain what kind of government can bring calm to Iran or when. A report from John Palmer in Tehran. 24 hours after the Shah had left Tehran, the people in the streets were still smashing his statues, trying to erase the memory of his 37-year rule. Despite the formation of a new civilian government, it is Ayatollah Khomeini who commands the greatest respect and popularity here. An army truck passed the scene in the square but didn't interfere. They displayed their own picture of Khomeini. But a few miles away at the Shah's well-guarded palace on the outskirts of the city, the mood was different. This woman appeared at the gate, weeping for the departed royal family. She cried, "Why do the people in the streets celebrate? Our Shah is gone. We need him. He has worked for this country all his life." And then, as she was comforted by a member of the palace guard, she shouted, "Who is this man, Khomeini?" A handful of others came to the gate to cry and stare at the now deserted palace. The Shah's personal flag, normally displayed only when the Shah is in residence, was flying today as a special show of respect. A civilian palace aide described the mood of the Shah's imperial guard. "And every one of them at this moment is rearing, just waiting for an order. And they would take the city in a matter of 5 hours." The Shah's residence is deserted except for secret police who patrol the empty rooms and hallways. The family sitting room is just as the Shah left it. Valuable art objects, part of the Shah's personal collection, remain on display. The Imperial Guard here at the palace says everything is being kept in readiness for the Shah's return. But most people in this country believe the Shah will never return, that he will continue in permanent exile. John Palmer, NBC News, at the Niavaran Palace, Tehran. اینجا کتابخانه کاخ سلطنتی نیاوران است و ما در اینجا مروری خواهیم داشت بر تحولات سال پایانی منتهی به انقلاب اسلامی ایران بر مبنای اسناد محرمانه و منتشر نشده بریتانیایی. بررسی تحولات منتهی به پیروزی انقلاب اسلامی در ایران معمولا بینندگان و شنوندگان رو سریعاً به این اندیشه وامی‌داره که موضوع تکراری داره مطرح میشه و مسائلی که در طول 45 سال گذشته مطرح شده به اندازه لازم و کافی بیانگر همه ابعاد موضوع هست. ولی واقعیت اینه که در طول این سالها روایت‌های کلان و خورده روایت‌هایی که در داخل و خارج از کشور شکل گرفته تا حد زیادی جنبه جدلی داشته و تلاشی بوده برای اثبات یا انکار وضع موجود و در واقع توجیه ریشه های انقلاب بر اساس امیال صاحبان پژوهش یا مخاطب. در سالهای اخیر بعد از یک دوره چند دهه تاریخ نگاری متفاوت در داخل ایران و خارج از ایران، نوع جدیدی از روایت انقلاب شکل گرفته که در واقع نشانگر این است که تاریخ انقلاب در واقع
آنجور که روایت شده نیست و این تغییر رو بر اساس بیشتر افواه و بر اساس احساسات و بر اساس تجربیات بعد از انقلاب و عمدتاً با نمایش فیلم‌های مستند با روایاتی که روی فیلم‌ها سوار میشه و آنچه که ما می‌خواهیم نه آنچه که وجود داشته بیان میشه. در این روایت‌های جدید که در چند سال اخیر 5-6 سال اخیر در واقع جاری شده در رسانه‌های مختلف این مسئله مطرح است که اساساً انقلاب یک امر بیهوده‌ای بوده و ضرورت نداشته و شرایطی که منجر به انقلاب شده شرایط مصنوعی بوده و حکومت محمد رضا شاه پهلوی در دورانی که منتهی به انقلاب شد در یک شرایط آرمانی به سر می برد و انقلابیون ناخواسته یا نادانسته یا مغرضانه شرایط مطلوب و آرمانی رو به هم زدند و در واقع نیازی و به این تغییرات وجود نداشت. از یه طرف هم این بحث مطرح میشه که در داخل کشور اگرچه ممکنه مشکلاتی بود ولی مشکلات اصلی با خارج از کشور بود، یعنی حکومت شاه با غرب در افتاد، با دو قدرت بزرگ به خصوص یعنی بریتانیا و امریکا در افتاد و اون امریکایی‌ها و بریتانیایی‌ها بودن که می‌خواستن شاه رو سرنگون کنن و در واقع انقلابیون کاری که اونا می‌خواستن انجام دادن، یعنی روابط شاه با غرب تیره شد بنابراین انقلاب شد و انقلابیون هم در واقع مورد حمایت غرب بودن. این یک روایت جدیدیه که به اصطلاح به خصوص در مستندهای برساخته‌ای که در سال‌های اخیر در خارج از کشور به زبان فارسی به خصوص تهیه شده خیلی القا میشه. The Shah in his memoir claimed that he was overthrown as a result of a conspiracy led by the British. What is your answer to the Shah? No, it's not true at all. If any criticism, and that criticism has been alleged against me, is that we stuck to the Shah for too long. That's quite true. I came to the conclusion that when somebody is slipping away, hedging your bets, and transferring at that late stage actually does more damage to you. The Saudi Arabians would said, what's the value of friendship with the British? That if they're going gets rough, they back off somebody else. The French were trying to do that, and other people were trying to do this, sort of back off support for the Shah in order to sort of make or have good relations with the incoming revolution. It didn't work for them, so I think it was better to stay with them. The real honest answer is we didn't know quite what to do. And I remember saying inside the Foreign Office, do what a ship does when it suddenly hits a patch of fog. Slow down, but don't change course. We didn't know what to do, but the changing course was going to make it worse. And then there came this option of the military option, which was being pushed in Washington. The British had nothing to do with that at all. Our attitude was, by about, I'd say, December 1st, 1978, we don't know what to do. There's nothing we can do. This is going to have to be sorted out by the Iranians. Don't make it worse. Don't encourage a military revolution. Don't back off the Shah and try and sort of curry favor with the Ayatollah and his supporters in Paris. Just slow down and just wait. Events will sort the matter out, and that's what happened. در موضوع انقلاب مطالبی که در داخل و خارج از کشور نوشته شده چه به صورت انتشار اسناد پراکنده چه به صورت خاطرات چه به صورت پژوهش‌های مستند مکتوب یا پژوهش‌های تصویری یا مستندهای به صورت خاطره‌نگاری یا روایت‌گویانه کم نیست، ولی تقریبا تا امروز که دارم صحبت می‌کنم هیچ روایتی بر اساس اسناد منتشر نشده و عمدتا دیده نشده غربی انجام نشده. در برخی کتاب ها و پایان نامه ها هر از گاهی میبینیم که از این اسناد استفاده شده به طور محدود، ولی این استفاده خیلی محدود و معدود بوده و ارائه تاریخ نگاری انقلاب بر اساس این اسناد به خصوص تاریخ نگاری یک سال پایان حکومت پهلوی مثلا از آغاز 1978 تا 11 فوریه 1979 که روز پیروزی انقلاب اسلامی هست کمتر دیده شده، یا اساسا موردی رو من سراغ ندارم که با سندخونی و روایت اسناد و نقل مستقیم اسناد به نقد و بررسی و تحلیل اوضاع پایانی حکومت پهلوی و آغاز انقلاب بپردازم.
تجربه که من داشتم در چند سال اخیر این بوده که در چند برهه مختلف از جمله تاریخ ایران در دوران سوم اسفند 1399، یعنی در آستانه کودتای سوم اسفند و روی کار آمدن دولت سید ضیاءالدین و رضاخان پهلوی و رضاشاه بعدی و همینطور موضوع شهریور 20 و اشغال ایران توسط متفقین و یک قسمت دیگه در مورد اسناد ایران در سالهای پیش از انقلاب، یعنی 1977، یعنی یک سال اندی، دو سال و تا یک سال قبل از پیروزی انقلاب، گزارش مبسوطی رو به همین شیوه ارائه کردم. ولی تا حالا فرصت و مجال و امکان بررسی اسناد سالهای منتهی به انقلاب، ماهای منتهی به انقلاب بهتره بگیم، مطرح نبوده و پیش نیامده بود. یعنی در واقع میشه گفت به طور دقیق تر 13-14 ماه منتهی به انقلاب از آغاز 1978 تا میانه فوریه 1979 که میشه مثلا از دی 56 تا بهمن 57. و در این بررسی سعی خواهد شد که یک سری از نکات ناگفته منجر به انقلاب بشه اشاره بشه، نکاتی که در تاریخ نگاری مرسوم و متعارف کمتر بشه اشاره شده یا اشاره نشده، به نوعی ضمن اینکه سعی میشه که توالی موضوعی زمانی تماتیک کرونولوژیک برنامه هم حفظ بشه، ولی بیشتر بپردازیم به جنبه ها و ابعاد اقتصادی، سیاسی، نظامی، فرهنگی و اجتماعی و بین المللی در موضوع تحولات منتهی به انقلاب در سال پایانی حکومت پهلوی و بررسی روایت هایی که عملا تصور میشه فکت است ولی جنبه های منفی و جنبه های متفاوت زیادی درش وجود داره، چه در صف انقلابیون، چه در صف به اصطلاح حکومت پهلوی، چه در صف قدرت های بین المللی و چه قدرت های منطقه‌ای. در این مجموعه روایت سعی میکنم که مطلقا بر اساس اسناد منتشر نشده و متقن صحبت کنم و بدور از اون رویه مرسوم آبروبری و آبروخری آنچه که واقعیت داشته رو سعی میکنم بپردازم و تا اونجایی که میتونم به واقعیت رخدادها نزدیک بشم. ایران برنامه جاه طلبانه دارد و قصد دارد 4 نیروگاه در بوشهر، اهواز، اصفهان و ساورا راه اندازی کند. انقلابیون تا صبح روز یک شنبه 11 فوریه 22 بهمن 57 جنوب تهران را به طور کامل تحت کنترل داشتند و در کنار رهبران روحانی خود به سمت شمال شهر حرکت کردند. اعضای تیم مزبور به سمت اعضای فنی و امور اداری وابسته به سفارت انگلیس خواهند بود و دارای امتیاز و مسئولیت‌هایی می باشند که به چنین اعضایی تعلق می گیرد. پیمان سنتو چشم‌انداز چندان روشنی ندارد، خاصه آنکه در مصاحبه‌های مطبوعاتی و مذاکرات تهران و سفارت و یا نمایندگی ایران در سنتو حرفی از آن به میان نمی‌آید. تا زمانی که بی‌ثباتی سیاسی ادامه داشته باشد، تنها می‌توانیم اجازه دهیم فعالیت‌ها در سطحی ادامه یابد که امکان پذیر باشد. زمانی که گرد و غبار فروکش کرد، باید شرایط جدید را ارزیابی کنیم، گزینه‌های پیش روی خود را در نظر بگیریم و در مورد سطح فعالیت مناسب با توجه به بودجه موجود تصمیم گیری کنیم. وقتی که میگم مسائل مختلف بررسی میکنیم، باید توجه داشته باشیم در هر بررسی در این برنامه ما به سه وجه می‌پردازیم معمولا در هر رخدادی، وجه داخلی اون، وجه منطقه‌ایش و وجه بین‌المللیش. و تو این موقعیت در واقع سعی می‌کنیم که ضمن اینکه برای مخاطب عموم یه سری مطالب جذاب و مهم بررسی کنیم، تا اونجایی که ممکنه و در حوصله یک برنامه تلویزیونی هست به عمق مطالب هم بپردازیم و پس پرده و بین خطوط موارد رو هم بهش پرداخته بشه. برای بررسی این موضوع با توجه داشته باشیم که ما در سالهای دهه 50 شمسی و دهه 70 میلادی قضاوتی که در رمد حکومت پهلوی داریم، یعنی قضاوتی که الان وجود داره، معمولا قضاوتی است که بر اساس چند سال مشخص اون دوره وجود داره، یعنی سال 1952 تا 55 به خصوص. یعنی شما تو قضاوتی که به خصوص در سال اخیر توسط تاریخ نگاران یا روایتگران طرفدار و برکشیده حکومت پهلوی می‌بینیم، این نکته وجود داره که
تحولات این سه سال رو تعمیم میدن به کل تاریخ دوران پهلوی، یعنی شرایطی که نه قبلش وجود داشت و نه بعدش وجود داشت. چرا میگم اینو تعمیم میدن؟ برای اینکه سری تحولاتی رخ داد در ایران و منطقه و جامعه بین‌المللی که ایران رو در این 3-4 سال، یعنی از حدود سال 52 تا 56 که تقریبا حدود 3-4 سال 3 سال اندی میشه، ایران رو در شرایط استثنایی قرار داد. یه مرور مقدماتی اگر بخوام بکنم که چطور ایران به این شرایط رسید، به این صورت است که در این سالها، یعنی تا یک تحولات اقتصادی و اقتدارگرایانه و سیاسی و بین‌المللی برای ایران رخ داد که موقعیت ایران رو ممتاز کرد. تا سال 1968، یعنی 1347 شمسی، ایران از جهت اقتصادی و از نظر نظامی و از نظر نفوذ سیاسی منطقی کشور متوسطی است که البته تحت حمایت کشور غربی است، متحد امریکا است، با بریتانیا هنوز رابطش خوبه علی رغم ملیشون سنت نفت 28 مرداد، و همچنان در شرایطی به سر میبره که بلند پروازی نمیتونه بکنه. در فاصله سالهای 1968 تا 1973 میلادی، یعنی 1947 تا 52 شمسی، چند تا حادثه رخ میده که اوضاع ایران رو تغییر میده. یعنی برای اولین بار در 1968 دولت بریتانیا تصمیم میگیره به دلایل تنگناهای شدید اقتصادی و راهبردی از خلیج فارس خارج بشه، و این خروج بریتانیا از خلیج فارس، یعنی تصمیم به خروج که از 1968 شروع میشه، منجر میشه به تشکیل چند دولت جدید در منطقه جنوب خلیج فارس، یعنی قطر و کویت و بحرین، که بحرین با مظاهراتی با ایران مواجه بود و عملا با ریک رفراندوم قلابی در واقع ایران مطالبات خودش رو پس گرفت و در واقع پا پس کشید از مطالبات تاریخی و برحقی که در مورد بحرین داشت، و قطر و کویت هم همینطور. نمی بایست شما این گزارش رو در مجلس مطرح می کردید، نمی بایست. هیچ تاریخ این مملکت غمی اینقدر جانگاه ندیده، غمی اینقدر سنگین احساس نکرده. بحرین از زمان هخامنشیان که به عنوان یکی از توابع استان فارس داره می شده تا به امروز همیشه جز اعلام فکر شاهنشاهی ایران بوده است. و در کنارش با حل و فصل مسئله جزایر سگانه، یعنی با فشار ایران و تمکین بریتانیا، دولت جدیدی به نام امارات متحده عربی درست میشه با هفت شیخ نشین که هم کشور فعلی امارات است. در این تحولات ایران در واقع موفق میشه که یک قدرت بزرگی در منطقه خلیج فارس ایجاد بکنه، و به تعبیری که خود شاه اصرار داشت و علاقه داشت و دوست داشت اسم ببره از خودش، به عنوان جاندارم خلیج فارس، که البته الان بعضی اینو یه تعبیر کنایه‌آمیز و توهین‌آمیز می‌دونن، ولی این تعبیری که خود شاه دوست داشت به کار می‌بره. به دنبال این دو سال بعد از تاسیس امارات و بازگشت جزایر سگانه تنب بزرگ و تنب کوچک و اوسو به ایران، و در واقع اون وسط قدرت منطقه ایران در خلیج فارس، حادثه دیگه رخ میده که در واقع جنگ دوم عرب اسرائیل در 1973. و این جنگ اگرچه ایران مستقیم درش دخیل نبود، ولی از در کنار به اصطلاح چه در موضع اسرائیل چه در موضع عرب ایران نقش داشت در هر دو مورد، که موضوع بحث ما نیست الان، ولی این جنگ تبعاتی داشت که منجر شد به اون رشد شتابان بعد، و اون به دلیل تحریم نفتی غرب توسط کشور عربی، ناگهان در یک فرصت و بازه زمانی کوتاهی بهای جهانی نفت به حدود 4 برابر شد، و این به ایران فرصت داد که ضمن افزایش تولید نفت خودش یک باره به یک کشور ثروتمند تبدیل بشه. و از سال 1952 تا 55 تقریبا تا آخر 55 رشد عظیمی در درآمدهای ایران رخ داد که چهره ایران رو در داخل و در جامعه بین‌المللی دگرگون کرد. یعنی ایران شروع کرد به برنامه‌ریزی و سرمایه‌گذاری در داخل و در خارج سرمایه‌گذاری خرج کردن، از خرید سهام در برنامه‌های توسعه کشورهای مختلف تا وام دادن با بهره کم به کشورهای دیگه، تا وام بدون بهره و تا کمک‌های بدون بلاعوض به کشورهای فقیرتر. یعنی انواع اقسام کار صورت گرفت. در داخل کشور هم که مسئله واردات خیلی بیشتر شد، صنایع مونتاژ و صنایع تولیدی روش پیدا کرد، ولی به هر حال مشکلاتی هم داشت این مسئله. با آغاز بحران‌های اقتصادی در آخر 55 شمسی، ما شاهد این هستیم که یک بار این آرزومندی ها و این به اصطلاح بلند پروازی های محمد رضا شاه پهلوی فروکش میکنه، و
آنچه که ما در این برنامه بهش اشاره میکنیم در ادامه برنامه هایی که در مورد سال 77 داشتیم بررسی شرایط ایران در سال 78 به بعده، یعنی در واقع ما میخوام ببینیم این راستی آزمایی کنیم و ببینیم اون چهره و تصویری که ساخته شده از یک حکومت مقتدر و یک حکومت ثروتمند که در سالهای قبل از 55 تا 55 وجود داشته، قبل از 56، آیا بر اساس گزارش ها و روایت های رسمی و متقن بین المللی تا چقدر واقعیت داشته و تا چقدر استمرار داشته؟ bien je crois que ça correspond à la politique que nous avons déjà déclaré depuis un certain temps. C'est la démocratisation, la libéralisation et la participation de la population dans le gouvernement. Préparation des lois qui permettraient, par exemple comme en France, les manifestations, la loi sur la presse, et ensuite des élections libres, avec la participation de tout le monde. C'est donc un changement de gouvernement dans le sens de la conciliation et de la réconciliation. On peut dire cela. En plus des autres mesures nécessaires, comme évidemment ce qui existera, qui devrait toujours continuer à exister, la lutte contre la corruption et naturellement les questions économiques et la bureaucratique. Des erreurs, il y a eu des erreurs ou des oublis. Oui, si on veut appeler cela, oui. NBC News interviewed the Shah 9 days after he imposed martial law. He appeared tired and despondent. And when asked what had gone wrong, he was surprisingly candid in conceding some mistakes. Too much progress, too much purchasing power. Maybe not enough consumer goods. Inflation. And also mistakes of the administration, who were riding too high. They should have paid more attention to the people. این برنامه در واقع تلاشش اینه که در یک دوره کوتاه که کمتر از یک سال و نیم هست، یک سال و دو ماه حداکثر هست، بررسی کنه ابعاد مختلف اقتصاد ایران رو، تجارت ایران رو، سرمایه گذاری ایران و صنعت ایران رو در اون دوره خاص وضعیت شو، به ویژه طبیعتاً صنعت نفت، و بعدم مسئله از ارتش، روابط نظامی ایران با کشورهای مختلف، چه در پروژه‌هایی که در داخل ایران صورت می‌گرفته، خرید تسلیحات و ورود مستشاران غربی به ایران و سرمایه‌گذاری که مشترک صورت گرفته بود و پایگاهی که وجود داشت، و البته تو این زمینه ابعاد ناگفته وجود داره که تا حالا جایی گفته نشده در ریز جزئیات مناسبات، و همینطور در مورد پیمان منطقه‌ای سنتو که بین ایران و بریتانیا هست و بین آمریکا و همینطور آمریکا و ترکیه و پاکستان، که یک میشه گفت به تعبیری حالا مسامحتاً شاید بشه اینجوری گفت زیر مجموعه ناتو هست و از نظر نظامی در واقع تحت امر ناتو هست و ایران به هر حال عضو ارشد و شاید مهمترین عضو تاثیرگذار منطقه‌ای این پیمانه، و ابعادش و چگونگی تشکیلش و چگونگی از بین رفتنش بررسی می‌کنیم، و همینطور فعالیت فرهنگی متقابل بین ایران و بریتانیا و بقیه کشورها. علت این که وارد این جزئیات میشیم در کنار بررسی رخدادهای منتهی به انقلاب، وضعیت خود شاه، وضعیت سفرهای غربی به خصوص سر آنتونی پارسونز وزیر در سفیر بریتانیا در ایران و سفیر آمریکا در ایران، سفیر همتای آمریکایی او در ایران که در واقع ویلیام سولیوان بود و بعدم عوض میشه، هر دوشون در هولوش انقلاب عوض میشن، پارسونز در آستانه پیروزی انقلاب و سولیوان کمی بعد از پیروزی انقلاب تغییر میکنن، در واقع بررسی این رخ داده که روابط اینا با شاه چطور بوده، دیدارهای خصوصی که با شاه داشتن، و چون اسناد البته در سالهای بعدی منتشر شده، برخی از گزارش ها و دیدارهایی که در این برنامه بهش اشاره خواهد شد، یا شاید بهتر بگیم بسیاری از اونها در یادمانده ها و خاطرات این دو نفر نیومده و چاپ نشده، و چون اسناد محرمانه بود در اون موقع، خود صاحبان خاطرات و به اصطلاح کسانی که با شاه دیدار کردند هم نتونستن جزئیات رو یا به یاد بیارن یا از منابع استفاده کنن. بنابراین تو این برنامه سعی میشه بهش مفصل پرداخته بشه. ولی سرجم ماجرا این بود که تا
تقریبا اگر بخوام خیلی محافظه‌کارانه صحبت کنیم تا حدود 3 ماه قبل از پیروزی انقلاب هیچ گونه دلیل و مدرکی برای اینکه غربی‌ها تمایل داشتن یا کمک کردن به اینکه شاه سرنگون بشه و انقلاب اسلامی پیروز بشه وجود نداره و بعد از اونم تمایلی به سرنگونی شاه وجود نداره، ولی در واقع سکوت و بی‌تفاوتی که غربی‌ها بهش دچار میشن به خاطر تلاش شاه برای خروج و عدم ارادش برای مقاومت و مقابله با انقلاب و ماندن در ایرانی که غربی‌ها رو سرد میکنه و اونها رو وام میداره به یک جریان جدیدتری، به یک تصور جدیدتری که تلاش کنند که به اصطلاح ایران دست اتحاد جماهیر شوروی نیفته، جنگ در بحبوح جنگ سرد تحولات افغانستان به ایران سرایت نکنه و یک حکومت کمونیستی در ایران سر کار نیاد. اینها مجموعه مطالبیه که من فکر میکنم که اگر تو این برنامه جدا جدا و به صورت موردی در هر قسمت بهش پرداخته بشه، زوایای پنهان تاریک تاریخ ایران در دوره انقلاب شاید بهتر معلوم بشه و کمک کنه به فهم بهتری از آنچه که گذشت و آنچه که رخ داد.